ننا نظریاتی ایلم ہرا کہ ننے ہنانو، جسمانی طور پر ننے ہنانو، ولے نظریاتی طور پر او ہمیشہ نن تون اوار ءُ۔ اوتے اور دا سرزمین نا شہدا تے ای سرخ سلام پیش کیوہ۔ ہیت آک بھاز مسر، کنے ایلم بھاز مفصل ہیت کریر، ننے سینئرز آک بسر داڑے، ننا چناک ہم اینو بسر داڑے ہیت کریرک۔ اور ای شروع ٹی مری صاحب پاریٹک کہ ہراڑے شہدا تا اُرا والاک مریرک تو نن موقع اوفتے زیادہ ایتن کہ او اوفتے کہ ہیت کیرک، ہرا کہ دا دنیا غان ہنانو۔ دنکہ پاننگا ای شہید استمان نورالدین، اونا فرزند داڑے بسک، اونا ایلم داڑے، ایلم نا مار ہم تولوک ءِ داڑے، نن تون ہنداڑے ہم ارے۔ آغا شاہ خالد نا بارہ ٹی ہچ منہ دے مالو ملاقات مس، سی سی ٹی توسن ہیت گپ کرین، جذباتی ہیت مریک، تنقید مریک، ولے او ہیت آک واقعی ہمو ٹائم اٹی ولدا نن است آن درینہ تا کہ نن اسٹ ایلو تو مخالفت اس کرین یا تنقید اس کرین۔ ہندن شہید ریاض ایلم ءِ ننا، داؤد عزیز ءِ، یا دا باوہ لہڑی ءِ، ہرا کہ اف نن تون، لیکن اونا ہرا کہ جوان انگا کاریم کو، ہرا کہ حاجی خان محمد ءِ، اونا جوان انگا کاریم کو، اوتے ہموڑے برمہ ہوٹل آ تولوک ہمو چنا تیان، ہمو نیاڑی تیان، ہمو کل آن بندغ ہرفے ورنا تیان کہ اوتا اسہ انت کڑد اس مسنے۔ دا دنیا ٹی نن برینہ، نن ہمو عظیم انگا کاریم تے کننگ نا کوشش کینہ، بھاز آک پن کٹنگ نا کوشش کیرہ، ولے تاریخ انسان تینٹ لکھپک، تاریخ انسان کن اوڑان پد لکھک۔ اینو نن پاننگ ٹی اُن، نن اوفتا زیبا انگا گچین انگا ہیت آتے یات کننگ ٹی اُن۔ نن اینو اوفتا ہمو دنکہ نوراللہ ایلم کنتون اوار ئس الیکشن ٹی، ہرا ڈول ٹی او پروگرام کریکہ، ہرا ڈول ٹی او تینا چنا تا، تینا نیاڑی تا پن تے کنے تس کہ دافتے ایجنٹ کرک، ہرا ڈول ٹی او کہ ارے ہمودے پولنگ آتیا مخلوق ءِ تینا سر کرے، او گڑاتے کہ ارے ای یاد آن دننگ کپرہ۔ ہندن ای آ آغا شاہ خالد کنا ایلم ہمیشہ پارے کہ نن اسہ ارانا۔ او شہید ملک نوید دیوار بھاز سنگت اسرہ، تولنگ بش مننگ توار اسکہ، بھلو یاد آک تسرہ، الیکشن کریرہ، ہر گڑا ءِ اسٹ ایلو نن چائسنہ، دنکہ ملک صاحب پارے کہ بلوچستان نیشنل پارٹی اسہ اراسے، نن اسٹ ایلو نا قدر ءِ اگہ کروئی ان تو the time it کینہ، پگہ نا دے کان تو کم از کم ارمان کپنہ، یا اینو نن اسٹ ایلو کن است ٹی ہنداخہ جاگہ جوڑ کینہ۔ انتئے کہ ریاست نے پرغنگ ٹی ءِ۔ سنگت اس بسک تینا خواننگ نا حوالہ ٹی پیشن ملک آن بس، کنا ملاقات درو مس ای تو۔